السلام عليڪم اسان جو عرض اهو آ ته وارڊ نمبر 7 ملاح چونڪ ۾ مهيني کان وٺي گئس نه آهي ۽ سدائين اسان سين لاء ائين ئي ٿيندو آهي عرض اهو آ اسان جو ته اسان سان ههڙو ظلم ڇو آ جيڪي اسان جا منسٽر آهن اسان کان وونٽ ٿا وٺن اسان کان ڪائونسلر آهن اهي وونٽ ٿا وٺن اسان جي مسئلي کي حل ڇو ڪون ٿا ڪن جڏهن اليڪشن اچي ٿي ته ايڏا پرين پيارا آهن اسان جي هر ڏک سک جا ساٿي آهن اليڪشن کان پوء اسان جو ڪير به ڏک ڪون ٿو ونڊجي اسان کي صرف مزور ماڻهن کي ٻن مهينن ٻن مانين جي سهولت هئي اها به اسان جي بند ڪئي اٿن خدارا اسان کي بک ڇو ٿا ماريو جيڪر ايڏو اسان کان بيزار آهيو تنگ آهيو ته اسان جون پراپرٽيون سڀ تان وٺو وس وارا ته اسان شهر ڇڏي وڃون يا وري اسان سان اچي اسان جي پاڙي ۾ رهو ته ڏسو ته اسان سان ظلم ڪيترو آهي اسان سان ائين ڇو ٿو ڪيو وڃي اسان سڀني وس وارن کي چئون ٿا ته مهرباني ڪري اسان جو مسئلو حل ڪيو يا اسان کي لاڪ اپ ڪرائي ڇڏيو، ڦاسيون ڏياري ڇڏيو يا اسان کان پراپرٽيون وٺيو ته اسان توهان جو شهر ڇڏي وڃون ته ڀلا اسان ڪنهن اهڙي شهر ۾ هجون جتي عدالت ته هجي، ڪا به اسان جي لاء ڪا به انصاف ڪونهي ڪو. وارا پنهنجي من پرست ماڻهن کي ڏيو ويٺا آهن گئس اسان جي ڪا به ڪونه ٿا ٻڌن اسان جيڏي مهل اچون ٿا ته کيسي مان ٽافي ڪڍيو اسان کي چوسايو موڪلايو ٿا ڇڏين. هي يار ڪهڙو انصاف آ ڪهڙي عدالت آ خدارا اسان تي رحم ڪيو ۽ وس واري آفيسرن کي چئون ٿا ته بابا جيڪر بند ڪرڻو آ ته سڄي موري جو بند ڪيو جي ڏيڻو آ گئس ته سڄي موري کي ڏيو هڪڙن کي ڏيو ٿا هڪڙن کي ڪون ٿا ڏيو مهرباني ڪري اسان سان اهو ظلم بند ڪيو. آهي اسان جو مطالبو اهو آهي ته اسان جي جيڪا لائن آهي اهو جيڪا ختم ٿي وئي آهي هيٺيان جيڪو اهو مٽائي اسان کي ڪون ٿا ڏين اسان کي تقريبن سال ٿي ويو آهي اسان کي روز اسان ڌڪا ٿا کائون انهن جي آفيس ۾ روز روز اچون ٿا پر اسان جي ڪير ٻڌي نٿو ٻڌڻ نٿو ڪري اسان وڏي وسارن کي چيو به آهي اپيل به فيس بڪ تي به هلايو آهي پر ڪير معنيٰ ٻڌي ڪونه ٿو اسان جا ٻار بک ٻچا بک تي ويٺا آهن اسان مجبور احتجاج ٿا ڪيون روز اچون ٿا روز ڪير ئي ڪونهي هينئر به انجنيئر ڪير آهي اهو اهو به ڪونهي انجنيئر جيڪو آهي ميمڻ آهي ڪير آهي ٻڌڻ وارو ناهي ڪير اسان جو ازالو ڪري ڪير اسان سان ملي ڪير ملڻ لاء به تيار ناهي ته اسان ڪاڏي وڃون اسان مجبورن پوء احتجاج کي اڃا وسيع ڪنداسين پوء اسان اها بائي پاس بند ڪندا. ادا السلام عليڪم ادا اسان وٽ تقريبن مهيني کان گهر ۾ گيس ڪانهي ٻه سال ٿي ويا آهن درخواست ڏئي ڏئي ٿڪجي پيا آهيون آفيس ۾ آفيس وارڊ نمبر ستون ملاح چونڪ اسان اتي روزانه آفيس ۾ چڪر هڻي هڻي اسان ٿڪجي پيا آهيون اچون ٿا آفيسر آفيس ۾ آهي ئي ڪانهي ڪيڏي مهل ڪٿي ڪيڏي مهل ڪٿي اچون ٿا اسان کي ڪوڙا دلاسا ڏئي ڀڄائي ٿو ڇڏي بابا توهان جو ڪم ٿي ويندو ڪڏهن مهل لائين ٿا ملان اسان کي ٻه سال ٿي ويا آهن اڃا تائين ڪا به نئين لائين نه ڏني اوڻيهه سو 80 کان وٺي جيڪي لائين وڇائي ويٺا آهن اهي سڀ ناڪارا ٿي وئي آهي اسان جا ٻچڙا صبح جو بنا ناشتي جي اسڪول ٿا وڃن ۽ جيڪو آ انجنيئر چئي ٿو ته بابا حاضر سائين حاضر بس حاضر رڳو حاضر چئي پئي ٿو ٻيو ڪم ئي ڪونهي.